حال پارٹیز کیچے یک دیوانے کنوینیر خلیل تگرانی پاکوا جائیے برجمدارک بتائے دیوانہ تربت سیاسی پارٹیز و سیول سوسائٹی جہگیراں باہر سرتے دیوانہ تربت دمک ڈنک ویل سرا گپتران کنک بتائے زانک بیبیت گوستگی روچا چری ویلا ڈونگا مات سرا تیرگواری کو تگو کشتک و کسانی چپکی ٹپی بتائے دیوانہ سیاسی راشونہ گشتا ہے کہ تپنگ زورا دوزی و ڈونگی محلوکہ ترسو بیمے آماج کنو کا ہیچ وڑی ریلیف دیاگ مبید ایشا ہنچے سزا دیاگو کیس محکم کنک بیبید تاکہ آو کی وحدہ دوزو ڈونگانی واسطہ یک دروری بیبید دیوانے تہا گوشک بوتا کہ آل پارٹیز کیچے نیمگا 28 مئی بیسا پشمبی روچا پریس کانفرنس کنک بید او کیچے محلوک پالیسی و گامگی جانی بابتا سرپدی دیاگ بید بگیشتر و نقطنی احوالان سربوگی حترا فالو و لائک بکنید وش نیوز فیس بک پیجا و سبسکرائب بکنید وش نیوز گدروشیا یوٹیوب چینلا و بجنید گھنٹی بٹنا